اي سيٺ، اي ڳالهه پيو ڪيئي مئي، اي هاڻي هريان ڀريان، اي يارن سان ڪهڙا ليکا؟ اڙي ان نڀاڳي مرڳو منهنجو ليکو پيو لاٿوڙي. اي سيٺ، اي سڀاڳو به ته تو جي زال جو ڀاء آهي، اي ڪو ڌاريو ته ڪين آهي. ان زال به مون کي وڏا سک ڏنا آهن، جو هن جي ڀاء جا ويٺو انگل سهان. وڃي ڌوڙ پائي پرتي ڪريس. اي سيٺ، اي جڏهن وهانء لاء اي تعويت پئي لکرايئي، اي هو وقت وسري ويئي ڪه؟ اڙي سهراب، مون ته سمجهيو ته منهنجو گهر جڙي پوندو، پر هيار خبر پئي منهنجو ته جهڳو ئي جهڻ ٿي ويو. اي سيٺ، اي هاڻي ڪيئن پيو ڀانئين، هان؟ اي مٺوڙا! اهڪ ڪيئن وري ڪيئن آيو هجان؟ اهڪ زاد هجي ڪا هتو اٺ پنهنجا زيور رکي ويو هجان زيور. اهڪ اهي زيور توکان اڄ ڇڏائڻ آيو هجان. جلدي ڪر جلدي مون کي زيور ڏي کڻي وڃان پنهنجي بابي کي ڏي شادي جي تياري ڪري هڻي نه بابو منهنجو مان کي جوتا. اي سرا گلڙا. اي ڪجاڙو اي ڪجاڙو پيو چوين. آئون اندران بندي کڻي اچان. مٺوڙي جو حساب ڪتاب ڪر ته جان ڇڏايون. اي اندر بندي پئي اٿئي. اي تون مون کي بندي کڻي ڏي ته آئون هن کي حساب ڪري ٿو ڏيان. آئون کڻي ٿو اچان. اي مٺوڙا تون ڏي تنهنجو حساب ڪتاب ڪريون. هڪ وهندو هجان. اي ڪجهه ٿڌو ٿي. اي ايڏي ڪاوڙ. هڪ ڪاوڙ جي ڳالهه نه هجي منهنجو حساب ڪر. هڪ منهنجي بابي منهنجي شادي جي تاريخ طئه ڪري ڇڏي هجي. وڏو ڀت ڪرڻو هجي، پنهنجي گهر واري جي لاء وڏا وڏا ڪپڙا وٺڻا هجن. زيور ڏيو مون کي پنهنجا زيور. بس هاڻي بس بس اي خبر آهي ته ايڏا توکي سامان وٺڻا آهن. حساب ڪر ڳالهين کي نه ڪر. ڊاڪٽر، جهٽ ڪر سڻاء، مومل جو هار ڪٿي، نه ته لٺ سان مٿو ڦاڙي وجهندوسانء. چنيسر، خدا جو قسم، مون کي ڪابه خبر ڪونهي. اي توکي خبر ڪين هوندي ته ٻيو وري ڪنهن کي هوندي؟ بابا جهٽ ڪر سڻاء، هار ڪٿ لڪايو اٿئي؟ توهان جيڪا چئو آئون ساک ڏيان، مون کي ڪا خبر ڪونهي. اي تو دارا مومل وٽ ٻيو ڪير به ڪين ٿو وڃي. مون کي پڪ آهي هار تو چورايو آهي. جيڪو چئين اهو قسم کڻان. مون کي هار جي خبر ناهي. اي ڊاڪٽر! چور جي قسم تي ڪهڙو اعتبار؟ چور ڪوڙا ڏهه قسم کڻي ويندو. سچي ڪر نه ته ماري ڇڏيندوسانء هن ڏنڊي سين. مومل ته منهنجي ماسات آهي نه. مان پنهنجي ماسات جو هار ڪيئن کڻندس؟ ۽ تون به منهنجو مائٽ آهين. جيسين سچي نه ڪندين تيسين ڪين ڇڏيندوسئين. سڻاء، سڻاء هار ڪٿ، نه ته ڪين ڇڏيندوسئين. هي ڊاڪٽر، ڊاڪٽر، مون وڏو کپر اٿئي، اجايو مار کائيندين. سچي ڪر، سچي ڪر، ٻڌاء مون کي هار ڪٿي آهي. آئو. اڙي منشي مون کي خبر ئي ڪونهي ته آئون ڪهڙي ڳالهه جي سچي ڪريان. چور ۽ چور هڪ جي ٻي ڳالهه پيو ڪرين هان؟ اي آئون چوان ٿو ته سچ ڪر نه ته پوليس جي حوالي ڪندوسانء. ها خبر ڪانه اٿئي ته موسيري ڪيڏو کپر آهي ڀلي اسان جي پکن جي نشاني هجي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.